تہاݙے گوش گزار کجھ کرینا۔ احباب ذی وقار، پنج تن پاک۔ اساں تاں قائل ہیں نا، غلام ہیں۔ ایں در دا اپݨے آپ کوں کتا کہنے ہیں، ہیں در دے کتیاں دے وی غلام ہیں، لیکن کݙاہیں ایں پنج تن پاک انہاں دے اسمائے گرامی اتے غور کیتے؟ پہلا نام نامی، اسم گرامی، تہاݙے میݙے آقا دو عالم، سرور دو عالم علیہ السلام دا۔ ݙوجھا اسم مبارک مولا کائنات، امیر المومنین، خلیفۃ المسلمین، حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم دا۔ تریجھا نام نامی، اسم گرامی، مخدومہ کائنات بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دا۔ چوتھا نام نامی، اسم گرامی، مولا کائنات علیہ السلام دی پڳ دے وارث، آپ دے وݙے بیٹے امام حسن علیہ السلام دا، اور پنجواں ناں امام حسین علیہ السلام دا۔ احباب ذی وقار، اڄ اپݨے آپ کوں آل پاک دے در دے غلام آکھݨ آلے، اپݨے آپ کوں آل پاک دے غم دے وچ مارݨ تے کٹݨ آلے، اپݨے آپ کوں آل پاک دے غم دے وچ خونہ خون کر ݙیوݨ آلے احباب، انہاں کوں پنج تن پاک نال اگر حقیقی محبت ہووے ہا، تاں ول جیویں اے محبت دا مظاہرہ امام حسین علیہ السلام کیتے کرینن، اے باقیاں کیتے وی ایویں کرن ہا۔ شہید امام حسین علیہ السلام ہی تھین اور آپ دے وݙے بھائی مولا کائنات علیہ السلام دے پڳ دے وارث امام حسن علیہ السلام وی شہید تھین۔ انہاں دے غم دا تاں کوئی پتہ کائنی۔ احباب، اڄ انہائیں کولوں پچھو نا کہ ݙساؤ ہاں، امام حسن علیہ السلام دی شہادت کیڑھی جیوں ہار ہے؟ احباب، یا تاں سر کھنیسن، یا متھے دے وٹ ݙے گھنسن، یا منہ ہک پاسے کر گھنسن۔ اے آل پاک دی محبت دا ناں کہے، ݙسا تاں سہی نا۔ اگر تیکوں آل پاک نال حقیقی محبت ہے، چھوٹے بھائی کیتے، تاں اپݨے آپ کوں ایں تہس نہس کر ݙینے، وݙے بھرا دی عظمت دا پتہ ہی کائنی۔ جنہاں کیتے میݙے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، ابنی ھذا سید، اے میݙا پتر سید اے، سردار اے، سردار۔ تے احباب اکثر اے پئے ہوندے کہ سئیں فلاں کوں تساں سیدنا کیوں آکھ ݙتے، فلاں کوں سیدنا، تساں سیدنا امیر المومنین جناب فلاں کوں کیوں آکھ ݙتے، تساں سیدنا امیر معاویہ کیوں آکھ ݙتے؟ احباب ڳالھیں تاں سݨ گھدے نا، ڳالھیں تاں احباب دے منہ چوں یاد کر گھدے نا، ڳالھیں تاں انہاں کوں پکڑ کے جیب پا گھدے نا۔ کاکے کوں پتہ ہی کینی کہ سید اکھیندے کیکوں ہن اور اصلی سید زادے کون ہن۔ نہ تاں اوں شے دا پتہ ہے، نہ ایں شے دا پتہ ہے۔ خالی جیویں سݨے سی نا، آواز آئی ہے تے آ کے چلی ڳئی ہے۔ ہنجو تے ٻہہ کے اعتراض تے کیتے سی، او سئیں، انہاں صحابہ کوں سیدنا آکھ ݙتے۔ کاکا، سیدنا دے معنی کے ہن؟ سیدنا دے معنی اے ہن کہ ساݙے سردار، جیویں آل پاک آقا کریم علیہ السلام دی ساݙے اکھاں دے تاج نور ہن، ساݙے سر دے تاج ہن، ساݙے کیتے سردار ہن، ایویں صحابہ کرام علیہم الرضوان وی ساݙے کیتے سردار ہن۔ علاقے دے زمیندار کوں سردار منے، علاقے دے رئیس کوں سردار منے کہ ساݙا سردار ہے۔ 2 مربع دا مالک تیݙا سردار۔ تے جنہاں کوں اللہ تبارک و تعالیٰ اتنیاں شاناں ݙتن کہ کائنات وچ کوئی ماں دا لال شان دا مقابلہ نہیں کر سڳدا، اگر انہاں کوں سردار آکھا ڳئے تاں کاکے دے دل دے وچ کھت کھت تھیوݨ لڳی، او سئیں ہݨ صحابہ کوں سردار آکھی ڳئے سئیں۔ انہاں کیتے سید دا لفظ، سیدنا دا لفظ استعمال کر ݙتے۔ سید ٻئی شے ہے، سیدنا ساݙے سردار ٻئی شے ہن۔ تاں احباب ذی وقار، آمد بر مقصد، تہاݙے میݙے آقا کریم علیہ السلام دے سب کولوں زیادہ ہم شکل جیڑھی ذات ہن نا آل پاک دے وچ، او امام حسن علیہ السلام ہن۔ بالکل شبیہ مصطفیٰ کریم امام حسن علیہ السلام ہن۔ تے کاکے کولوں پچھا ونڄے، کاکا ݙسو ہاں، کوئی انہاں دی شہادت دا پتہ وی ہیوے؟ او کوئی انہاں دی خیر خبر ہی ہیوے؟ چھوٹے بھرا کیتے ایݙے اہتمام، وݙے بھرا دا پتہ کائنی۔ آہدن سئیں انہاں امیر معاویہ نال صلح کیوں کر گھدی؟ صلح انہاں سرداراں کیتی ہے، تے اے شودا نوکر اے آپ سڑاپا رکھی ودے۔ علاقے دے ݙو زمیندار لڑ پوون، کوئی معاملہ تھی ونڄے، تے او آپت صلح کر گھنن۔ اور امام حسن علیہ السلام انہاں دی جیڑھی صلح ہئی نا، میݙے آقا کریم دے فرمان دے عین مطابق ہئی۔ میݙے کریم فرمایا ہے کہ اے میݙا پتر، اے میݙا لال سید ہے۔ پچھا ڳیا کیوں؟ فرمایا ہے کہ مسلماناں دے ݙو گروہاں دے وچ، کنہاں وچ؟ مسلماناں دے ݙو گروہاں دے وچ اللہ دے کرم و فضل نال ہیندی وجہ نال صلح تھیسی۔ تے ݙو گروہ کون ہن؟ ہک مولا کائنات علیہ السلام دے منݨ والے عقیدت مند، تے ݙوجھے پاسوں حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ میݙے کریم انہاں ݙو گروہاں کوں مسلماناں دے گروہ آکھن۔ میݙے کریم فرمائے کہ انہاں ݙو مسلماناں دے گروہاں دے وچ صلح کراوݨ دا سبب اے میݙا پتر حسن علیہ السلام بݨسن۔ تے ہیں واسطے فرمائے نے، ابنی ھذا سید، اے میݙا پتر سید ہی وے۔ سردار تاں ہر بندہ ہے نا، تے ہر بندہ چاہندے کہ میکوں نفع تھیوے۔ سارے سردار تاں حکمران ہن نا، ساݙے کیتے سردار ہن نا، حکمران جو تھئے، لیڈر تھئے، جیڑھا وی آ کے سیٹ تے ٻیٹھے، کاکے اپݨا الو سدھا کیتے، کاکے اپݨے رستے ہموار کیتے۔ علاقے دا جیڑھا وی سید ہے، زمیندار ہے، سردار ہے، وݙا ہے، کوشش کریندے کہ اپݨا گھر پورا تھیوے، آپ کوں نفع تھیوے۔ اے سردار حقیقی سردار کینی، حقیقی سردار او سردار ہے جیڑھا اپݨے آپ کوں نقصان پہنچاوے اور امت کیتے بھلے دا باعث بݨے۔ میں پچھلے جمعے عرض کیتا ہئی نا، ہک آدمی کھڑا تھی کے سوال کیتا ہئی امام حسن علیہ السلام دی بارگاہ وچ، مسلماناں دا تساں منہ کالا کر ݙتے، مسلماناں کوں تساں منہ کڈھݨ دا نہیں رکھا۔ آپ فرمائے، اللہ تیݙا بھلا کرے، اکھیندا کیا کھڑیں؟ اگر کمال نہ تھی ڳیا، تساں صلح کر گھدی ہے۔ آپ فرمائے، کاکا، تیݙی ڳالھ ہی ٹھیک ہے، لیکن جیڑھی شے میں ݙیہدا پیا ہم نا، او میں ڄاݨداں۔ میݙے آقا کریم علیہ السلام نے خواب مبارک کے ݙٹھے کہ بنو امیہ دے لوگ منبر اتے ہن، اور آقا کریم علیہ السلام نے ایں شے کوں ناگوار آپ دے گزرے، پسند نہیں کیتا میݙے کریم نے کہ بنو امیہ منبر تے کیویں آ ڳئے ہن۔ اللہ تبارک و تعالیٰ ہک روایت، انا اعطیناک الکوثر، اللہ کریم نازل کیتی۔ تے میݙے کریم آقا علیہ السلام کوں اللہ کریم نے پیغام بھیجا، میݙا حبیب، اساں تہاکوں تاں خیر کثیر عطا کیتی ہے، تے ول ہیں ڳالھ تے کیا آپ مایوس تھیندے پئے ہو، کیوں مونجھے تھیندے پئے ہو؟ ٻئی روایت، انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر۔ اے آیات بینات اللہ کریم نازل فرمایا۔ اور صحابی رسول فرمیندن کہ اساں جیڑھے حساب کتاب بݨا کے ݙٹھا ہئی نا، اوں ویلے کولوں گھن کے امام حسن علیہ السلام دی صلح تک اے 1000 مہینے پورے بݨدے ہن۔ تاں احباب ذی وقار، اے تاں اللہ تبارک دی مشیت اے ہئی نا۔ حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھ کے ٻاہر تشریف فرما تھئن، مولا کائنات علیہ السلام وی نال ہن۔ تے ݙیہدن امام حسن علیہ السلام ٻالاں نال کھیݙدے کھڑن۔ آپ نے ونڄ کے امام حسن علیہ السلام کوں چا گھدے تے چا کے آپ نے فرمایا، قسم ہے پروردگار عالم دی، اے لال، اے ٻال پوری ہم شکل ہے میݙے آقا کریم علیہ السلام دے۔ اے علی پاک دی تاں شکل نہیں ݙیندا۔ اور مولا کائنات علیہ السلام ایں ڳالھ کوں سݨ کے مسکرا پئن۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمینن کہ آقا کریم علیہ السلام دی بالکل شبیہ جیڑھے ہن نا آل پاک دے وچ، او امام حسن علیہ السلام ہن۔ اور حضرت سیدنا عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ فرمینن کہ آقا کریم علیہ السلام نماز پڑھدے پئن۔ اساں ݙٹھے کہ امام حسن علیہ السلام آ کے آپ دی پشت انور تے سوار تھی ڳئن۔ جب تک امام حسن علیہ السلام آپ اپݨی مرضی نال تلے لتھے کوئی نہیں، آقا کریم سجدے کوں سر چاتا کوئی نہیں۔ ول فرمینن کہ خالی اے نہیں تھیا، سجدے دی حالت وچ ایویں کیتے نے، ول میݙے کریم رکوع تشریف گھن ڳئن۔ ول امام حسن علیہ السلام آپ دے ݙوہائیں لتاں مبارکہ کنوں نکل کے آپ دے درمیان آ کے کھڑ ڳئن اڳوں۔ ول جب تک آقا حسن علیہ السلام ہک پاسے ہٹے کینی، میݙے آقا کریم رکوع توں سر چا کے قم وچ ڳئے کینی۔ احباب کوں اے حدیث تاں یاد ہے کہ امام حسین علیہ السلام آقا کریم دی پشت انور تے سوار تھئے اور امام حسن علیہ السلام جو مہر نبوت تے سوار تھئے، کاکے کوں پتہ ہی کینی۔ دل اچ اتنا بغض، ہک بھرا دی خاطر اتنا جناب اپݨے آپ کوں واویلے پا ݙیوݨا، ٻئے بھرا دا پتہ ہی کینی شہادت کݙݨ ہے۔ پچھو نا کاکے کولوں کݙاہیں، ݙساؤ نا، وݙے بھرا دی شہادت دا پتہ وی ہیوے؟ وݙے بھرا دا مقام تے شان دا پتہ ہیوے۔ مولا کائنات علیہ السلام دا احباب ذی وقار، آپ دا دور مبارک ہے، تے ہک آدمی قتل کر کے پکڑا ڳئے، قتل کیتے سی، پکڑا ڳئے، موقع دے اتے پکڑا ڳئے، ویرانہ ہئی، جنگل ہئی۔ جس ٹائم آپ دی بارگاہ حاضر تھی ڳیا، آپ نے پچھے، کاکا ݙس ہاں، قتل کیتے ہئی؟ اوں آکھے میں قتل کیتے۔ اقبال جرم ہی کر کیتے سی۔ ایں اقبال جرم کیتے، ٻیا بندہ آ ڳئے، اوں آکھے سی کہنا سی قتل میں کیتا ہئی، قتل میں کیتا ہئی۔ آپ بڑے حیران تھی ڳئے، آپ پہلے کوں سݙے ݙیا بھئی، تیں کیوں اقبال جرم کیتے؟ اوں آکھے سی میں اقبال جرم ایں واسطے کیتے کہ جائے وقوع جتھے قتل تھیا پیا ہئی نا، ہوندے ہی قریب میں قصائی ہاں تے میں اتھے جانور ذبح کیتے، تے میکوں رفع حاجت پیشاب ہے، پیشاب زور کیتے، تے میں چھری سمیت چلا ڳیا پیشاب کرݨ۔ جیلے میں پیشاب کرݨ ڳیا تے پیشاب کریندا ٻیٹھا ہم، پیشاب کر کے میں فارغ تھیا، کھڑا تھیا، نال ݙٹھے میں بندہ کٹھا پیا ہئی، بندہ قتل تھیا پیا ہئی، تے میرے ہتھ وچ خون والی چھری ہئی۔ اتنے پولیس آ ڳئی، واویلا مچ ڳئے، قتل ہیں کیتے، قتل ہیں کیتے۔ جیلے میں اڳاں پچھاں ݙٹھے تاں میکوں معلوم تھئے، ہݨ نہ میرے کول کوئی گواہ، نہ میرے کول کوئی ٻیا رستہ، آلۂ قتل، چھری میرے کول، تے چھری خون آلود، تے بندے سامݨے قتل تھیا پئے۔ آہدے خاموش تھی ڳیا، میکوں محسوس تھئے، ہݨ کوئی باقی تاں ذریعہ نہیں رہیا، کاکا اقبال جرم کر تے اپݨے آپ کوں اڳاں روانہ کر۔ میں ہیں واسطے مولا کائنات علیہ السلام، میں اقبال جرم کر کیتے۔ آپ ݙوجھے کولوں پچھے، ݙس، تیں کیوں آ کے آکھ ݙتے کہ میں قتل کیتا ہئی؟ اوں آکھے سی قتل تاں میں کیتا ہئی، میں اعرابی ہاں، ٻاہر دا بندہ ہاں، تے ہیں بندے کوں میں لالچ ݙتے، طمع ݙتے، میرے طمع چ آ کے پھس ڳئے۔ جیلے طمع چ آ کے پھس ڳئے نا، اتھے آ کے میں قتل کر ݙتے پیسے دی غرض اچ۔ بس جیویں ہی میں قتل کر کے فارغ تھیا تے کاکا ایݙوں آ ڳئے۔ اے قصائی جیڑھا ہئی، اے آ ڳئے موقع تے، میں ہیں کوں ݙیکھ کے لک ڳیا۔ اے آ ڳئے، پیشاب کیتے، پیشاب دے بعد فارغ تھئے، اتوں بندے آ ڳئے، پولیس آ ڳئی ہے، اوکوں پکڑ گھدے نے۔ تے میرے ضمیر میکوں ملامت کیتے، کاکا، جیڑھی خاطر تیں قتل کیتا، او شاید تیکوں ملی نہ ملی، ہݨ ݙس کیا بݨسی؟ تیری خاطر او بیچارہ خوامخواہ پھاسی چڑھ ویسی، تیری خاطر او خوامخواہ مارا ویسی۔ جیڑھے میرے ضمیر میکوں ملامت کیتے نا، ول میں آ ڳیا، میں آکھے ونڄ کے ہوکوں چھڑواواں تاں سہی، اپݨا اقبال جرم میں نہ کراں۔ تے امام حسن علیہ السلام مولا کائنات دے نال ٻیٹھے ہن تھے۔ تے ول مولا کائنات علیہ السلام آپ ول متوجہ تھئے۔ سارے صحابہ کرام علیہم الرضوان دے دور خلافت دے وچ ہمیشہ مشیر تے قاضی وقت مولا کائنات رہ ڳئے۔ تے ہݨ مولا کائنات اپݨے وݙے پڳ دے پتر کولوں پچھدے پئین، حسن سئیں ݙسو ہاں کیا کروں؟ کیا کروں؟ آپ نے عرض کیتی، حضور عرض اے ہے کہ ہک آدمی دا قتل انسانیت دا قتل ہے، تے ہک آدمی کوں بچاوݨا انسانیت کوں بچاوݨا ہے۔ اوں قتل تاں کیتا، جرم تاں کیتا، اوں انسانیت کوں مارے، لیکن ہک آدمی کوں ناحق سزا تھیندی پئی ہئی، ہیکوں ہینے بچائے، ہینے انسانیت کوں بچا گھدے، میں تاں ایویں کہناں ایکوں چھوڑ ݙتا ونڄے۔ اور مولا کائنات علیہ السلام کوں اے رائے اتنی پسند آئی، اتنی پسند آئی، آپ نے فرمایا کہ جیڑھا قتل تھی ڳئے نا، ہوندا فدیہ، ہوندا دیت، ہوندا جرمانہ بیت المال توں ݙتا ونڄے اور ایکوں آزاد کر ݙتا ونڄے تاکہ انصاف برقرار رہوے۔ اے صلاح منی ڳئی، مشورہ منا ڳیا تاں امام حسن علیہ السلام دا منا ڳیا۔ ہݨ کݙاہیں محب پنجتن پاک، انہیں کولوں پچھو نا، امام حسن علیہ السلام دی شہادت کݙݨ ہے؟ اے باقی شہادتاں تے ایݙا واویلا پاوݨ والے انج تے چپ کیوں ہو؟ یعنی آل پاک نال حقیقی محبت کوئی نہیں۔ حقیقی محبت ہووے ہا تاں جیویں امام حسین نال ہے، ایویں امام حسن علیہ السلام نال ہووے ہا۔ چس آ ونڄے ہا، پتہ لڳ ڳیا کہ کاکے حقیقی محب ہن۔ یعنی اے محبت اپݨی غرض تک کھڑی ہے، اے محبت اپݨے مطلب تک کھڑی ہے، حقیقی محبت کائنی۔ اور 28 صفر المظفر امام حسن علیہ السلام دی یوم شہادت ہے۔ جیویں 10 محرم یاد کیتی ودے وے، ایویں باقی ایام یاد کرو۔ کݙݨ کݙݨ صحابہ کرام علیہم الرضوان، خلفائے راشدین ایں دنیا توں پردہ فرمایا، شہادت پاتی۔ کݙݨ کݙݨ آل پاک دے اس چشم و چراغ ایں دنیا توں تشریف گھن ڳئے، ول ساݙی محبت حقیقی محبت ہوسی۔ کہیں ہک دی یاد کر کے باقیاں کوں بھلاوݨا، اے حقیقی محبت کینی، حقیقی مودت کینی۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں میکوں سمجھݨ تے عمل کرݨ دی توفیق عطا فرماون۔ احباب، آپ مولا کائنات اسلام دی پڳ دے وارث۔ اور احباب یاد رکھو، بعض احباب اعتراض کریندن کہ بی بی ام المومنین اماں عائشہ سلام اللہ علیہا امام حسن اسلام کوں تدفین کیتے روضہ پاک جا نہ ݙتی۔ بکواس کریندن بالکل۔ اور میں پہلے وی کئی دفعہ عرض کیتے، ٹائم اتے تھیندا پئے، کیونکہ ٹائم تھی ڳیا احباب۔ تے احباب کجھ اے وی اکھیندن کہ زہر ݙیوݨ وچ آپ کوں آپ دی ہک بیوی دا ہتھ ہئی اور یزید دے آکھے لڳ ڳئی او۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان ہے کہ جیندا پیٹ میݙے حسن دے پیٹ نال لڳ ڳیا، ہوں تے جہنم دی بھا حرام ہے۔ اور امام حسن اسلام 70 کولوں گھن کے 100 تک لکھدن آپ نے نکاح کیتن۔ کوفہ دے وچ مولا کائنات اسلام نے اعلان کیتا ہے، کاکا، اپݨیاں دھیاں، اپݨیاں بھیݨیں، اے حسن کوں نکاح نہ ݙتے کرو، اے جلدی نال ذالیں کوں طلاق ݙے ݙیندے۔ کہیں کوں 2 ݙینہہ رکھیندے، کہیں کوں 4 ݙینہہ، کہیں کوں ہفتہ، مرضی نال طلاق ݙے ݙیندے۔ تے ول پتہ ہے کیا عرض کیتا ڳیا ہئی؟ انہاں آکھیا، سئیں، اساں چاہندے اے ہیں کہ ساݙیاں ماں بھیݨیں، ساݙیاں دھیاں آل پاک دے غلام بݨ ونڄن، خادم تھی ونڄن، کنیز بݨ ونڄن، اور ساکوں اے آل پاک دی نسبت مل ونڄے۔ جݙݨ اے نسبت مل ڳئی، ایہا نسبت ساکوں جنت گھن کے ویسی۔ تے ول جیڑھی جنتی بی بی ہووے، او کݙݨ اپݨے گھر والے کوں جناب زہر ݙیسی؟ اے کاکیں دا اعتراض پہلا۔ ݙوجھا احباب، امام حسین اسلام بارہا امام حسن اسلام کولوں پچھا، بھائی جان، مہربانی فرماؤ، میکوں ݙساؤ، تہاکوں زہر کہیں ݙتی ہے؟ اور آپ نے فرمایا کہ جیندے اتے میکوں شک ہے، تساں اوکوں مارݨ چاہندے ہو؟ انہاں فرمایا، بالکل، میں اوکوں مریساں۔ آپ فرمایا، نہ، تھی سڳدے کہ میݙا شک غلط ہووے، تھی سڳدے کہ او نہ ہووے، ول تساں ناحق کہیں کوں قتل کریسو، میں ہیں شے کوں گوارا نہیں کریندا۔ جݙݨ حامد فون ہے، حامد دا گھر والی کوں اٹیک تھی ڳئے۔ اللہ اکبر کبیر۔ جی، جی۔ واسطے دعا منگائے۔ میں کریں۔ احباب، جݙݨ شہید تھیوݨ والی ذات اپݨے سڳے بھائی امام حسین اسلام کوں نہیں ݙسیندے پئے، اور امام حسین اسلام اپݨی ظاہری حیات طیبہ دے وچ کݙاہیں نہیں فرمایا کہ میݙے بھائی حسن کوں فلاں نے زہر ݙتی، تے کاکے کݙوں گھن کے آ ڳئن کہ فلاں زہر ݙتی۔ اے خالی بغض تے عناد ہے۔ احباب ذی وقار، امام حسن اسلام اور امام حسین اسلام کݙاہیں وی اپݨی حیات طیبہ دے وچ نہیں ݙسایا کہ ایں زہر ݙتی یا اے مجرم یا ملزم ہے۔ پہلی ڳالھ۔ ݙوجھی ڳالھ، جݙݨ آپ دی شہادت دا وقت قریب ہے نا، تے آپ نے فرمایا، بھائی حسین اسلام، نانی پاک کول چلے ویسو تے ونڄ کے انہاں کوں اکھیسو، زندگی دے وچ میں انہاں کولوں پچھا ہئی تے انہاں بالکل میرے کوں فرمایا ہئی، اگر آپ دی خواہش اے ہے، جا تاں میں اپݨے کیتے رکھی ہوئی ہے، اگر آپ اے چاہندے ہو کہ آپ کوں روضہ پاک تے تدفین دی جا ملے تاں بلا شبہ میں اجازت ݙینی ہاں۔ تھی سڳدے کہ اوں ٹائم میں حیات ہم، زندہ ہم، میݙا انہاں حیا کریندے ہوئے شرم کولوں آکھ ݙتا ہووے، میری شہادت دے بعد ول ونڄ کے پچھسو، اگر نانی سیݨ اجازت ݙے ݙیون تے ول میکوں روضہ پاک تے دفن کریسو، اگر نانی سیݨ اجازت نہ ݙیون ول میکوں مسلماناں دے قبرستان بقیع پاک تے دفن کریسو، اگر آپ اجازت ݙے ݙیون تے ول کوئی بندہ آڑ بݨ ونڄے، کوئی بندہ آ کے دیوار بݨ ونڄے، کوئی بندہ آ کے اعتراض کرے، ول تلوار نہ چیسو، میکوں ول وی بقیع پاک تے دفن کر ݙیسو۔ اور احباب، آپ دی شہادت دے بعد امام عالی مقام امام حسین اسلام تشریف گھن کے ڳئے۔ آپ نے نانی سیݨ کولوں پچھے اور نانی جان بڑی خوشی نال فرمائے کہ آپ دی حیاتی وچ وی میں عرض کر ݙتا ہئی کہ آپ روضہ پاک تے دفن تھیوے، میں اپݨے الفاظ تے ہݨ وی قائم ہاں کہ آپ کوں روضہ پاک تے دفن کیتا ونڄے۔ اجازت مل ڳئی۔ جے ٹائم آپ دی جسم اطہر کوں چا کے آندے پئے ہن نا، ول مروان اے بدبخت سامݨے آیا تے ایں آکھیا کہ کائنا کائنا، سیدنا عثمان غنی کوں بقیع پاک تے دفن کیتا ڳیا، مولا کائنات علیہ السلام جناب والا نجف پاک تے تدفین تھئی آپ دی تھئی، ول اگر اے چیز سامݨے آوے تاں ول روضہ پاک دی اہمیت ختم تھی ویسی، اے عام قبرستان بݨ ویسی، نہیں، اتھے دفن نہیں تھیوݨا چاہیدا۔ امام حسین اسلام تلوار کڈھی اور آپ اڳاں ودھے۔ حضرت سیدنا ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ درمیان دے وچ آئے اور آپ نے فرمایا، آقا حسین علیہ السلام، اپݨے بھائی دے ہوں قول کوں یاد کرو کہ تساں تلوار نہیں چاوݨی، ول میکوں بقیع پارے دفن کر ݙیوݨے۔ نانی ام المومنین اماں عائشہ سلام اللہ علیہا اجازت ݙتی ہئی اور آپ دے فرمان دے مطابق ول جے ٹائم آڑ بݨا مروان اور انہیں اے ڳالھ کیتی تے ول آپ کوں آپ دی اماں حضور بی بی مخدومہ کائنات سلام اللہ علیہا دے بالکل پہلو دے وچ آپ کوں دفن کیتا ڳیا۔ تے احباب، کاکیاں دا اے اعتراض وی غلط کہ اماں پاک اجازت نہ ݙتی ہئی۔ اماں سئیݨ آپ دی حیاتی اجازت ݙتی ہئی اور بعد وچ اجازت ݙے ݙتی ہئی۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں میکوں سمجھݨ تے عمل کرݨ دی توفیق عطا فرماون۔ وما علینا الا البلاغ المبین۔ جنہاں سنتاں پڑھݨے، سنتاں پڑھ گھنو۔